السلام علیکم وعلیکم السلام سلمہ نا بچو سے جوڑے دا کور جوڑو ولا کوزاگیری کرنا ایکٹیویٹی دا کلاس ہاں دار پسور دے بچے جوڑ کو جدا یہ ہفتہ کی گچ پہ لگیا ہے ہاں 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 اس پکے دے کے سمرامت کے ہاں اس سمرامت دا ڈیمیج پکے راغلے دا مرامت ہاں او تو سوئم کلاس کی زوا 6 کلاس 6 کلاس کے ماشاءاللہ ہاں دا اور جی دے مزیدار کور جوڑے دا فٹے نا بڑا پیٹھا رہا ہے اور ماشاء اللہ سے ڈیر محنتی الگ کے سلمان Agora.